سلام كبرات تخاتلتي داسني اكستران حجاب استدالو وزيناتات اب كارتوم دحرس مع مقراس توص حجون نحد معرفه نفرتن مقوصار حيال وق يكاد مهلاو مغلاصو بريطانيا عسكرين حدا زرن نغوساوين بيتسب ኢትዮጵያ ሃጸይ ቴድሮስ አይሄብን መባላ ኤርትራውያን ስደተኛታት ካብ ከሰላ ግዒዞም ምህላው መግላጹ ሩሲያ ባክሞት ተቆጻጺራ ዘበለታ አመልኪቶ ቮሎዲሚር ዘለንስኪ ሂብዎ ዘሎ መልስን ካልን ዘጠቃለለ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትር ተኻታተልትን ምዃን ሳብስክራይብ ክትገብሩን ነተናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም سراوي السودان نتياب تغار سختم كارتوم زركب قندم عسكر اير واد سيدان مقوصار يفتن زلو حيلتات قلطف دقف نمكل خالي واقع كم زلو نبر تحابيرم زي معرفة نفرتي سراوي تتهاجر ابو العلي حيلتات قلطف دقف متقعت اير نمفتام تقوملو زلو خوينم منقست وصاي هاجراتون اما جمرتا دقجت زيكاتاتم نوصاي تقومل نيرم زي وق زكايت زلو حدش نيشو عتا معلتات سمع مقراس تغسي دحرم اواجيو قد محجز تبصح سمع تغسي دو مبال اوش تدق قيق مفراسي ذكر أمريكان سعود عربن أو زوج أو مجلسي اتدحرواي عرقي كابسوني مشت أو جبرك وعلم قانون تقصد دو مبال كتتلز جبروا لا أجابب سلزلوا دما زتفليا كم زخوان أفليت النيران أمريكان سعود عربن نتبع عسر تحمش تميازيا كل التشحن عسران سلستان استوى العقجتنا مقراص علمو زحلفة كل التسومنات منقو سراويتن حيلتات كل تفدقفن أب سعود عرب كتم جدة زتخيد الزرب كما أخو الأوتس أني حنيان نزح جاقات يمزلفت أم بزمل كدمام بزحتهم رئيتهم ذهبوا نبرتكارتم اتو تخسيد دو مبال قوراو كوينو كقصل زخل بعق أب سلام ودو حورات هاقرا زدقفو علمنا خوان تقوصاص ارتم الزوافرت راي كم زخوني يزاربو أو زد حرواي سمع تخسو دو مبال امنز سانو نبرتي باوتوبوسات انداتتصعنو كاب كارتومن سقربا نيل زلوا يحوات كتماتات بحرن ام درمانن مهداوم يقصللو اباستات عسرا نيصعنت مكاين زتوافرو تواقات حيلتات قلطف دقف كاب فلق نيل نمبراق زعارد خوينم نم معرفه نفرتي ود سعيدنا نبصح دلدل كسغري يصعرو كم زلو تغاليصو وتادروا حيل السودان بوغنو كبت مدافع بمتكواس قبر ملسي يهبالو اتو وقن حيالو معلتات زغصله كوانت خونه حجي اندا قدده يمصيو ናይ ዓይኒ ምስክርነት ዝሃበ ኣብ ባሕሪ ኮጀላብ ዝነብር ተቐማጥ ድማ ካብቲ ማለት ሰንበት ንግሆ ጀሚሩ ፍጻመ ዓለም ዝበጽሐ ኮይኑ ዝስማዓካ እዚ ተኽሲ ደው ምባል ከሰብ ኣብ ግብሪ ዝውዕል ከሳቆይናዮም ዝብል ግምት ኣለኒ ክብል ተዛሪቦ ሰራዊት ሱዳን ነትን ካርቱምን ካልኦት ክልተ ከተማታትን ዳግማይ ንምቁፅጻር ዝዋግኦ ዘሎ ሓይልታት ቁልጥፍ ደገፍ ካብ ኣየር ንምውቃዕ ዝጥቀመሉ ዘሎ ስትራቴጂካዊ ማዕረፈ ነፈርቲ ክስእኖ ድሌት የብሉን ትማለት ሰንበት ኣብ ኦም ዶርማን እውን መጥቃዕቲ ኣየር ዝተፈጸመ ኮይኑ ኣብ ደቡባዊ ከባቢታቱን مفنجار كم سسمعت غاليصو منستر وصاي قدايات امريكا قدم حجي اب سودان سلام نفطار زتغبر شمغلنا فشل فتنتات مخونه امينو كانت نبره ابز غزي زغن وسان لوط كم زله يغاليصو اب جدا استبصح سمع كاب تقدم لهم زنبره بزتفليه بخلتهم وغانات زتختم خوينو بامريكان سعود عربن زدقف كمون علم لخاو كتتل توخسدو مبال زغبرو لي كبل توسخ زرزر حبريتا كيهابيو منستر وصاي قدايات امريكا زغلصه سراوي سودان بتسمع كم زغزا كونتا غلصه حالتات قلطف دغف غنا رئيتو اي هابونا لو اتسمع سبو حجز نمقربون زخليو بتمنقستين نكسنت عباي بريطانيا بيكينغهام اب جنبي ويدنسر بمبل 19 كفله زمن زتقبره عسكرين حدا ايثيوبيا ولؤل كهب زقرب له حتى داغيمو اي ملسن يلو لؤل علما يهو ود 7 عامت كله كاب ايثيوبيا توسيدو اديو اب غعزن كلا زعرفت كوينا اب عد انجليز كاي عبيو حدا كاب ولدو نايزلؤل زخونه فاسيل ميناس مع كان زينا بي بي سي ابزهاب حبريتا نعسكرينو نهاغورو كملسين اندلي ابز زي كونه توليدو اذا عدو ايكونن رئيسو اب عد انجليز كبر قونا عيكونن كبل تزاريبو لول علمايهو مسعبي ود 18 عامت مسكونه بشحن 870 حمام صقمات مستنفاس مسحادريو هيوت السانه كسب اتستسانبتل واندما باندا نغوساويت بيتسب عباي بريطانيا يلي نيرو وهب قال نغوساويت بيتسب عباي بريطانيا نزي حتى عمل كتاب زهو ملسي اتحمد ريسا لول علمايهو انت دامهم مقابر اوصينا نيتيبيا مليسنايو اتم اب قصر جنبي ويندسر زركب بيت صلوت قدس جورجيس تقبيرم زلو انتي يخونو اتا عسكرنا في حيرنا خنوص نت معرفه كالوت اب كوب زلو بركت زبر ريساتات برغص نوص زخفطر سلازخونه تقريب زلو حتى بقع ملسه اي كركبلني كبل نت زقرب حتى نصيق وي زركب ات زقرب ملسه كم زمتو اتم حلفتنا بيت صلوت كا كم زبلو ات غداي نتذكرات لول علمايو يتنكف بمخ
ምዃኑ ተኣፋፍዮም ባህልትዮም ክብሩን ምዕቃብ ሓላፍነት ከም ዘለዎውን ይዛረቡ እቲ ብሰላም ዝዓርፈሉ ቦታ ክትንከፍ ኣይጽቡቕን እዮም ባህልትዮም ልዑል ኣለማየሁ ወዱ ንሃፀይ ቴዎድሮስ ዳግማዊ ኮይኑ እንግሊዝ ሰደደቶ ሓይሊ ብ1868 ንሃፀይ ቴዎድሮስ ኣብ ተዓሪድሉ ዝነበረ መቕደላ ኣብ ሰሜን ኢትዮጵያ ድሕሪ መጥቅዑ ሃፀይ ቴዎድሮስ ነብሱ ምስ ቀተለዩ እዚ ወዱን ሰበይቱን ብእንግሊዛውያን ወታደራት ክጭወዩ ከለዉ እታ ሰበይታ መንገዲ ክትዓርፍን ከላ ወዱ ልዑል ኣለማየሁ ድማ ናብ ንጉሳዊት ስድራቤት እንግሊዝ ተረኪቡ ክሳብ ወዲ 18 ዓመት ድሕሪ ምእላያ ብዝሓደሮ ሕማም ስርዓተ ምስትንፋስ ዓሪፉ ኣብ ግንቢ ዊድንሰር ኣብ ጎኒ ካልኦት ንጉሳውያን ቤተሰብ እቲ ሃገር ተቐቢሩ ካብ ዶባት ኤርትራን ሱዳንን ርሑቕ ኣብ ዘይኮነ ከባቢ ኣብ ከሰላ ወድ ሸሪፈይ ኣብ ዝርከብ ማዓስከር ስደተኛታት ዝጸንሑ በርከት ዝበሉ ኤርትራውያን ዝርከብዎም 1500 ስደተኛታት ናብ ውሑስ ቦታ ግዒዞም ከም ዘለዉ ተገሊጹ ኣብ ሱዳን ብፍላይ ድማ ኣብታ ቀንዲ ማእከል ኩናት ኮይና ዘላ ካርቱም ኩነታት መሊሱ እናጸንከረ ብምምጽኡ በርከት ዝበሉ ኤርትራውያን ስደተኛታት ካብታ ከተማ ብምውጻእ ናብቲ ኣብ ከሰላ ዝርከብ ማዓስከር ስደተኛታት ኣምሪሖም ምንባሮም ተገሊጹ ነይሩ እዩ ሕጂ ኸኣ ትካል ስደተኛታት ውድብ ሕብራት ሃገራት ጨንፈር ሱዳን ዘርጊሑ ኣብ ዘሎ ሓበሬታ ኣብዚ ኣብ ሱዳን ኣብ ዘሎ ጽንኩር እዋን ስደተኛታት ንሕገዝ ኢና ምስ መሻርክትና ብምትሕባር ካብ ወድ ሸሪፈይ ከሰላ ኣስታት 1500 ስደተኛታት ኣግዒዝና ኣለና ብዙሓት ካብኣቶም ካብ ኤርትራ ዝመጹ ስደተኛታት እዮም ሕጂ ኣብ ውሑስ ቦታ ኮይኖም መጽለልን መግበን ተዋሂቦም ኣሎ ኢሉ ከም ዝከር ኣብ ዝሓለፈ ቀረባ ሶምናት ብርክት ዝበሉ ኤርትራውያን ካብ ካርቱም ወፂኦም ናብ ከሰላ ኣብ ዘምርሑሉ እዋን ከሰላ ቀድሚ ምእታዎም ብሰራዊት ሱዳን ኣብ ዝተገብረ መፈተሺ ነቑጣ ካብቶም ምስኦም ዝመጹ ሱዳናውያን ተፈልዮም ናብ ኣብ ደቡብ ኤርትራ ትርከብ 14 ትበሃል ከተማ ከም ዘብጽሕዎምን ናብ ኤርትራ ከኣትዉ ከም ዝተገብርዎን ተገሊጹ ነይሩ እዩ ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ ሩስያ ኣብ ባክሙት ኣብ ዝተኻየደ ደማዊ ውግእ ተዓዊተ ምባላ ብምንጻግ ባክሙት ሙሉእ ብምሉእ ከም ዝዓነወት ገሊጹ ዘለንስኪ ሓይልታቱ ነታ ምብራቃዊት ከተማ ዩክሬን ተቆጻጺሮማ ድዮም ዝብል ሕቶ ኣብ ዝቐረበሉ ሕቶ ዘሕዝን እዩ ትራጀዲዩ ንሎሚ ግን ባክሙት ኣብ ልብና ጥራያ ዘላ ኢሉ ድሒሩ ቤት ጽሕፈት ኣብ ዘውፅኦ መግለጺ እታ ከተማ ኣብ ትሕቲ ሩስያ ወዲቓ ማሎታ ኣይኮነን ክብል ገሊጹ ዝሓለፈ ቀዳም ንኡስ ወተሃደራዊ ሓይሊ ሩስያ ዝኾነ ጉጅለ ቫግነር ነታ ከተማ ከም ዝሓዛ ኣፍሊጡ ነይሩ እዩ መስራቲ ቫግነር የቭጌኒ ፕሪጎዚን ምስ ገለ ካብ ተዋጋእቱ ስእሊ እናወሰደ ኣብ ዘርግሖ ቪድዮ ሓይልታቱ ንመላእታ ከተማ ከም ዝተቆጻጸርዋ ይዝገለጽ መንግስቲ ዩክሬን ግና እቲ ኩነታት ኣስጋኢ ምዃኑ እኳ እንተኣመነ ነዚ ዝቐርብ ዘሎ ሓሳባት ነጺግዎ ኣሎ ብሰንበት ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ሩስያ ንባክሙት ኣብ ዝተኻየደ ውግእ ከም ዝተዓወተት ኩሎም ወተሃደራታ ድማ ሃገራዊ ሽልማት ክረኽቡ ምዃኖም ይገሊጹ ክልቲኦም ወገናት ካብ ዝሓለፈ ዓመት ነሓሰ ጀሚሮም ነታ ከተማ ንምሓዝ ክዋግኡ ጸኒሖም ሰበስልጣን ምዕራባውያን ሃገራት ከም ዝሕብርዎ ኣብ ባክሙት ካብ 20 ክሳብ 30 ሽሕ ወተሃደራት ሩስያ ክሞቱ ወይ ክቆስሉ እንከለዉ ሰራዊት ዩክሬን እውን ከቢድ ዋጋ ከም ዝኸፈለ እዮም ዝዛረቡ ኣብቲ ኣብ ሂሮሺማ ጃፓን ዝካየድ ዘሎ ኣኼባ ሃገራት ጉጅለ 7 ዝሳተፍ ዘሎ ዘለንስኪ ብዛዕባ ባክሙት ተሓቲቱ እዩ ወላ ሓደ ነገር ከምዘየለ ክትግንዘቡ ይግባእ ኩሉ ይዕንዮም እዮም ብምባል ብዙሓት ዝሞቱ ሩስያውያን ከም ዘለዉ ገሊጹ ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ ቅድሚ ሕጂ ንከተማ ባክሙት ዕርዲ ሞራል ዩክሬን ክብል ገሊጽዎ ነይሩ እዩ ሓይልታት ቫግነር ነቲ ኣብታ ከተማ ዝተፈጸመ መጥቃዕቲ መሪሖም ዘለዉ ኮይኖም ብሪጎዚን ሚኒስትር ምክልኻል ሩስያ ንሓይልታቱ እኹል ቀረብ ብዘይምቕራቡ ብተደጋጋሚ ከነቕፎም ጸኒሑ እዩ ንሱ ወተሃደራት ቫግነር ኣብ መወዳእታ ዝወርሒ ካብታ ከተማ ወፂኦም ክዕርፉን እቲ ከባቢ ንስሩዕ ወተሃደራት ሩስያ ከረክቡን ምዃኖም ገሊጹ ኣሎ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም